یمیم درگس امکان اسپانر کنچن خدمت کنی؟ آیشو تو اون سال زور دی زور. تو ای سامچو تانچ گرچه باج. دمچو تو این نظر تا. سکول اسپانشو یم تا استاف تو من چه نظر تا. دکان اسپرچو سیلز مین دکاندارش نظر تا. ڈرائیور چھ پریزیڈنٹ مال اس پریزیڈنٹ چھ ٹریڈرز آسان چھ ٹرانسپورٹ پریزیڈنٹ تم چھ نظر تھاون یہ کیا چھ کران وہ ذمہ داری چھ اسہ سارنی ہنز پتہ چھ سون کام کرو یہ کہ اس بچہ چھ یہ گژھ نہ گوڈن سٹیجز منز مبتلا گژھن وہ گوڈن ریسپانسبلٹی چھ تہنز وہ اسی پروگرام اس کران چھ نا ڈرگ ڈی ایڈکشن امک مقصد چھ یہ کہ تو یہ برم کر تو ونیو اس جناب بیان چھ گژھان ڈرگس منز ملوث سنیمون اس کن ریہاب سینٹر یا نصیحت کرو اس یت پہ خالد صاحب فرمو یہ نس کہ بچس دھیان تاؤن وچ تو بچس کیا دھیان تاؤن دہس گھان سو سکول تہو اسٹافس ون میس بچس دھیان یہ مشکل غلط کار شام تیوان تھی پانس ستھ تاؤن تھی شام گھان بچہ گھان شنگن خاطر تھی تمس وچان امس کیا چندس یہ کیا کر موبائلس یہ کت تھوان پوس تہند پوس تھی پن راش کر چند مز پوس کٹ تک پائی لگان وہ ریسپانسبلٹی بچس دھیان تاؤن وچ یہ وا پولیس مز اخ وڈ سنان سرویلنس تہ کریں پنس بچس سی سرویلنس باقی کامن من مگر اس تھی پن بچہ یہ آپ کا اپنا مستقبل ہے پہ خالد صاحب وون یہ تھی پن فیوچر تہو پن فیوچر پنس اتس من یل تھی پن بچہ تین کنٹرولس من ان شاء اللہ اس پہ پین نوبت بس تھی ونان سی کام کرو تھی آسان تھی بچو تین پن فیوچر ان شاء اللہ یہ ہمارے بچے ہیں سون فیوچر تہ بن لوگو کمن ون پلس والن ما ون تھی ون پور کائنات لوگو اے لوگو تم اپنے ہاتھوں سے اپنے آپ کو ہلاکت میں مت ڈالو کیا گو مطلب پن پان ہلاکت میں تراؤن کیا گو مطلب تھی ون تو اس پہ تم کام کریں کی یہ اکس خالد صاحب فرمو بجا دن یل سہ بچہ یوتھ انوالو ڈرگس من تمہیں ذہنی روزان ٹھیک روزان سہ کر سہ کیا کر گھر سے دن سہ تھپ مل سند چندس گئی گڑ گئی ژور پہ سہ یوتھ کر مول موج تمہیں ونان نیر گھ دفعہ ون لگنس کن سہ کیا کر پہ